ݙیہدے پئے ہو ساری سنگت کٹھی تھئی ٻیٹھی، انہیں کنے پچھدے ہیں، اتھاں ہجوم لڳا پیا، کیڑھی شے دا، کیویں کیویں حال ہے سئیں، کیا حال ہن؟ کیا حال ہن سئیں، ٹھیک ہو؟ خیر خیریت، طبیعت شبیعت فٹ ہے، خیر خیریت ہے؟ اچھا بھائی جان، خیر ہے، سارے کٹھے تھئے کھڑے، کیا مسئلہ مسائل ہے؟ اچھا سئیں، ناظرین ݙیہدے پئے وے، چھولیاں لایا ٻیٹھے، تے ایندے کول رش لڳا پیا چھولیاں دا، تے ایں بھائی کنے پچھسوں کتھوں آئن، تے چھولے وی ایندے کھاسوں ماشاءاللہ۔ تے دوست سارے کوں ݙکھیسوں۔ کیا حال ہن سئیں؟ ٹھیک ہو؟ خیر خیریت بھائی جان؟ طبیعت شبیعت؟ ناظرین ݙیہدے پئے ہو چھولے ہن۔ تے ایں کنے بھائی جان کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ تہاݙا ناں؟ محمد ایم اسلم تھہیم۔ ایم اسلم تھہیم ہے بھائی جان، کتھوں آئے وے سئیں؟ اساں حسان پور بھٹی چوک۔ حسان پور۔ اے ناظرین سݨدے پئے ہو حسان پور بھٹیاں چوک چوں آئے ودن۔ انہاں دا کم ہے چھولیاں دا۔ تے جیڑھی جا تے آئے ٻیٹھن، کم از کم زیادہ انہاں تے 50 توں 60 کلومیٹر دور ہے۔ اچھا، کیویں آندے وے؟ تہاݙے کول سواری وغیرہ تے ہے کوئی نہ؟ سواری بس ایویں چوکاں دے وچیندے وچیندے آ۔ اچھا، اے ناظرین سݨدے پئے ہو، آہدن چوک تے جتھاں ہی آندی کوئی نہ کوئی سواری چڑھ پوندے ہیں۔ تے ولا آنجا آنجا، یعنی کہ جے، اچھا، اے جیلے ختم تھیندے جتھاں بس ولا واپس اے ڳیا اتھوں۔ ولا اݙو ڈالے ویندے ناگ آلے۔ اچھا سئیں۔ دارا دین پناہ حسان پور میں۔ ناظرین سݨدے پئے ہو جو آہدن اے اݙو جیڑھا ہے نا، بعض اوقات کوئی نہ کوئی سواری مل ویندی ہے، کوئی آگ وغیرہ آلے ڈالے یا کوئی ٻئی سواری اوندے چڑھ کے ولا اساں واپس وی ہٹ ویندے ہیں۔ اچھا بھائی جان، کوئی ساکوں چھولے کوئی ساکوں تھوڑے کھواؤ تے سہی، اساں تہاݙے چھولے چیک کریندے ہیں، تھوڑے کھواؤ۔ بس تھوڑے ہک چمچی کھوائے سئیں۔ ناظرین اے ݙیہدے ٻیٹھے وے جو اساں ایندے چھولے وی ݙیکھسوں تھوڑے بس۔ اچھا سئیں، اے ایویں کھاوݨا پوندا، کوئی ہوندے نال مٹیریل وغیرہ ہی رکھݨ والا؟ اے چمچی چاہیے تے ناظرین ݙیہدے پئے ہو۔ اے ݙیہدے پئے وے سئیں، مٹیریل وی سٹیندے پئن ماشاءاللہ۔ تے اے بڑے مشہور چھولے نے، ناظرین ݙیہدے پئے ہوسن، ٻہوں دور کنے بندہ آندے تے اے جیڑھی لیبر کٹھی تھی ڳئی، ایکوں ݙیکھ کے سارے دوست ݙیہدے ٻیٹھے ہوسن۔ تے ایندے چھولے صرف ہی مشہور ہن، ایں وجہ کنے دوست آندن۔ اچھا، میں سئیں۔ اے پاؤ مڈی، اے صحیح ہے۔ اچھا، اے ناظرین ݙیہدے پئے ہو، اساں کھاندے پئے ہیں۔ ماشاءاللہ، جیویں جوان دا نام مشہور ہے نا، چھولے وی ایویں مشہور ہن ماشاءاللہ۔ اگر کہیں ناظرین، کہیں دوست کوں ملݨا ہووے یا ایندے چھولے وغیرہ کھاوݨے ہوون تے ناظرین، اے حسان پور جو سفر کر ڄلو، سناواں، کوٹ ادو تے ہیڈ تونسہ براج، 29000 دری، چوک کیترے والا، اے سارے چوکیں توں آ کے ان کے چھولے پسند کرݨ والے دوستاں تے ملن۔